اڄاں اپݨا میں مختیار نی تھیا۔ واہ واہ۔ دل تیݙا خفت بھلایا نئیں، من ٻئے دا پیروکار نی تھیا۔ تیݙے بعد وی ݙیکھ متھاجیں کوں، اڄاں ٻئے دا ہتھ درکار نی تھیا۔ کائنات گواہ ہے توں بھل ڳئیں، تیݙا صابر ٻئے دا یار نی تھیا۔ شالا کوڑ ہووے تیݙی کاوڑ دا، تیݙیاں پار ݙو تیاریاں کوڑ ہوون۔ واہ واہ، واہ واہ۔ ہووے کوڑ تیݙا ہر جائی ہووݨ، تیݙیاں جاہ جاہ یاریاں کوڑ ہوون۔ ݙتی سہی سچ کوڑ کوں موت ہووی، تیݙیاں وت فنکاریاں کوڑ ہوون۔ ہووے سچ صابر بس ساݙا ہیں، ٻیاں ڳالھیں ساریاں کوڑ ہوون۔ میں آخر اچ نظم ہے چھوڑ ڳیا۔ اڄ دے حالات دے مطابق، میں دروہی ݙیندا اللہ دی، میں ٻاہیں ٻدھ ٻدھ آہدا ہاں۔ میں دروہی ݙیندا اللہ دی، میں ٻاہیں ٻدھ ٻدھ آہدا ہاں۔ کجھ ترس کرو ایں دھرتی تے، احساس کرو انسانیں دا۔ چودھاروں لوک ݙرے ہوئے ہن، ہر پاسوں رت دے چھینڈے ہن۔ ہر گھر وچ ویݨ یا ٻاکاں ہن، جے پتر پڑھا نہ سڳدے تاں پستول تاں ہتھیں نہ ݙے۔ مہربانی۔ ولا پڑھو، مرشد ولا پڑھو، مرشد ولا پڑھو۔ واہ، واہ، واہ۔ میں اچھا سبق ہے۔ دروہی ݙیندا اللہ دی، واہ، واہ۔ میں ٻاہیں ٻدھ ٻدھ آہدا ہاں۔ کجھ ترس کرو ایں دھرتی تے، احساس کرو انسانیں دا۔ چودھاروں لوک ݙرے ہوئے ہن، ہر گھر وچ ویݨ یا ٻاکاں ہن، ہر پاسوں رت دے چھینڈے ہن۔ جے پتر پڑھا نہ سڳدے تاں پستول تاں ہتھیں نہ ݙیوو۔ پستول کوئی بکھ دا حل تاں نہیں۔ پستول کوئی بکھ دا حل تاں نہیں، ہتھ رینچ پلاس یا تیشی وی تیݙی بکھ کوں مار تاں سڳدی ہے۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ رینچ پلاس یا تیشی وی تیݙی بکھ کوں مار تاں سڳدی ہے۔ کݙی سوچا ہیوے بے عقلو۔ کݙی سوچا ہیوے۔ کݙی سوچا۔ ہک موٹر سائیکل کھسݨ وچ اوندے تریجھے چوتھے حصے لیو، تساں گردنیں گر مار ݙیندو۔ کݙی سوچا ہیوے بے عقلو، بھلا پتر کوئی سوکھے پلدے ہن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کݙی سوچا ہیوے بے عقلو، بھلا پتر کوئی سوکھے پلدے ہن۔ اتھاں نندراں لڳدن میری دیاں، اتھاں پگھر لڳدے بابے دا۔ اتھاں پورھیے لڳدن بھیݨیں دے، سکھ چین بھرا دا کمندے، بھلا پتر کوئی سوکھے پلدے ہن۔